کنا محمد نا نت مبارک آتے ٹی، کنا پیغمبر نا موسڑی مبارک آتے ٹی، کنا محمد نا چشمہ غاتے ٹی مدینہ نا مشک لگیرہ، ای ہم ہمو مشک ءِ دوست تخوا۔ توحید سمجھوس، توحید بنوس، محمد نا موسڑی نا سکاتم نا تاج جوڑ مروس، صلی اللہ علیہ وسلم۔ اللہ، یا رب، صمد نا مطلب انت؟ صمد پارہ انت سے؟ صمد، الصمد۔ رب فرمائے صمد پارہ دادے، الم یجدک یتیما فآویٰ۔ دا آویٰ نا لفظ آویٰ تفسیر آتے ٹی ہُرسا، علماء تا حدیث دا آویٰ انت پارہ، الم یجدک یتیما فآویٰ۔ محمد نا شان قرآن آن پٹے صلی اللہ تعالی علیہ وسلم، آقا نا مقام سورہ نجم ٹی پٹے، آقا نا شان 27میکو پارہ ٹی پٹے، 27میکو صرف۔ قرآن فرمائے، بسم اللہ، والناس اسکا۔ کنا محمد نا سیرت صلی اللہ علیہ وسلم، کنا پیغمبر نا صورت صلی اللہ علیہ وسلم۔ او بھوری آ محمد صلی اللہ علیہ وسلم، او کنا رخسار والا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، او زلف والا محمد صلی اللہ علیہ وسلم، او قداور انگا پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اللہ، بسک اللہ والا، دے بابو اللہ والا، اللہ والا۔ ہر کس پارو ثواب کتو اللہ، قل ہو اللہ۔ بسک اللہ والا، اللہ والا۔ داسکان تقریر کتنے اللہ والا، داسکان منبر آ بتنے اللہ والا۔ او بابا داسکان مکہ ٹی بتنے اللہ والا، داسکان مدینہ ٹی بتنے اللہ والا۔ اللہ والا۔ کل تینا تینا مسجد نا امام آتا ہرفرہ، کل نا مطلب انت پار، کل پار، اے محمد، قل ہو اللہ، تم پارو قل ہو اللہ۔ مدینہ نا یاد تازہ مرو انشاءاللہ۔ قل ہو اللہ، کل پارو قل ہو اللہ۔ چپ سورت بالکل یاد ہے۔ اگر رحمان مالک رنگ کے چھپر ہا، پر تم تو رنگ کتو۔ سندھی اگر رنگ کے رہا، اور تو اے جلدی کرو کو، تم تو یار نورانی قاعدے خوانا لو۔ قل ہو اللہ۔ بسک اللہ والا پار، پار۔ یا رب، نی تینٹ انتئے پاپیسہ؟ قل ہو اللہ۔ آمنہ نا یتیم چھوڑی ءِ انتئے پارفسا؟ اللہ۔ ای تو پاریٹ کہ لفظ سے یتیم چھوڑی میں پورا چھوڑی پارہ تا۔ اردو اٹ یتیم، ہندی اٹ یتیم، سرائیکی اٹ یتیم، ایلو زبان تو یتیم، یتیم اکثر پارہ، نن چھوڑی پارہ۔ چھوڑی دیر پارہ۔ ہیت کرو، چھوڑی ہراسے پارہ؟ ہرانا باوہ کرے اودے چھوڑی پارہ۔ ہرانا باوہ وفات کرے اودے انت پارہ؟ چھوڑی۔ چھوڑی ارے تو کس نا باوہ کرے۔ چاہے زندگی یا زندہ مس تھوڑا پھر باوہ کرے، اودے انت پارہ؟ چھوڑی۔ قرآن میں انت پارہ؟ الم یجدک یتیما فآویٰ۔ یتیم، چھوڑی، قرآن بھی ہندا پانے۔ قرآن آسان زبان سمجھائے۔ سخت عربی سے تو بھاز آسان لفظ اسے۔ الم یجدک یتیما فآویٰ، دا آویٰ دا سمجھ ٹی بدل سمجھا جو ہے، یتیم تو کوئی چار ہے، یتیم چھوڑی۔ اے رب، دا قل ہو اللہ نا لفظ تینٹ انت ارشاد فرمائے، بلکہ مچا قرآن ٹی حمد، درود، وغیرہ، دا کل آواز تینٹ بلند کرے، پاکی شریف اللہ، قل ہو اللہ، دار کے جو مرے پاسے نہیں پارے، یتیم چھوڑی مدینہ والا پاسے نہیں پارے، انت ہے؟ اللہ پارے، او گنوکاک، نما عقیدہ غاتے زنگ لگانے۔ دونکہ مکہ والا تا عقیدہ غاتے زنگ لگاسس، مشرک آتے زنگ۔ ریکمال کننگ کتاب، یتیم اس پیدا کرے کنا رب۔ او خضدار والا، اللہ فرمائے سے، دا یتیم تینا زبان اٹ کنا توحید بیان کے، کنے سخت پسند برے، کنے توحید۔ الم یجدک یتیما فآویٰ۔ دا آویٰ، آویٰ انت پارے یار، یتیم تو سمجھا، آویٰ۔ اللہ۔ الم یجدک یتیما فآویٰ۔ بسک اللہ والا، اللہ اللہ کروکا، مکہ ٹی بسک۔ مکہ ٹی۔ بس ایر کتنے داسکان۔ بیت اللہ نا منبر آ لگتنے داسکان۔ جی، داسکان بالکل معصوم پیدا مسنے، پوسکن، پوسکن پیدا ءِ۔ حقیقت ءِ۔ آویٰ، دا یتیم نا پیدا مننگ تون کعبۃ اللہ نا بتاک تمار۔ داسہ تقریر کتنے، قرآن خوانتنے، میدان آ پیش تمتنے، داسہ تبلیغ ٹی دھڑنگتنے، داسہ تو صرف معصومیت پیدا ءِ، آمنہ نا کچھ ٹی ءِ داسہ، پوسکن مبارک خن تے ملانے، مکہ نا بتاک تمار۔ زلزلہ مس، زلزلہ۔ او مکہ نا بتاک، خبردار بسنے اللہ، اللہ والا۔ قل ہو اللہ۔ بسنے اللہ، اللہ کروکا۔ صرف بتاک نا، قیصر و کسریٰ ٹی زلزلہ پیدا مس، داسہ نحمدہ و نصلی متنے۔ قیصر و کسریٰ نا قبراک ڈھیر مسر۔ آمنہ نا کچھ ٹی پوسکن پیدا ءِ اللہ والا۔ ایرانی تا، ایرانی تا، ایران والا تا آتش کدہ غاک کھسکر، خاخر پرستا تا ہمو تندور آک تین تو تینٹ کھسکر۔ اسہ فوکس تے ایرانی کنت مس، آواز خط بوتا شوکار کے بسنے اللہ، اللہ والا، اللہ اللہ کروکا۔ دنیا مسرور ءِ، دنیا خوش ءِ، دنیا مسرور ءِ، دنیا خوش ءِ۔ قرآن اعلان کیک، آمنہ نا لال نا بننگ تون رختاک مخار، پیدا مننگ تون خلق مخار، خلق، خلق۔ اسہ کرے نا گزارے تو پہلے خلق امر مخار، ای باوہ منبر نا بات امر ہوگا۔ لیکن تو یاد ہے، بہرحال، چنکو چنکو قرآن قصہ غاتے نور ولا۔ دا خلق امر مخار، ای باوہ بات امر ہوگا۔ دنیا مسرور ءِ، آمنہ مونجھائے، آمنہ مونجھائے۔ اسہ دفعہ آمنہ، دانا ابا نا پن دیرے، ابا نا پن۔ آمنہ انت پائک تا، ابا نا تا پن عبداللہ۔ محمد رسول اللہ نا امانت ءِ تیرے بھائی۔ داسہ کل نا اتفاق ءِ، کل نا، چاہے دیوبند ءِ، چاہے بریلوی ءِ، چاہے اہل حدیث ءِ، چاہے ہر کس کہ ارے، دا کل نا اتفاق ہندا نا زی آ ارے۔ کس اتفاق کتو تو منکر مرو۔ آمنہ، دا توری نا ابا نا پن دیرے؟ عبداللہ۔ او باوہ پاک و عبداللہ نا مار بھی پن مرو عبداللہ۔ بشر نا مار بھی تو بشر مرو۔ ہاں جی، انت مرو؟ بشر نا مار بھی تو بشر مرو۔ تو مسئلہ مت سمجھے تیرا دماغ ٹی چلتے چلتے بھی انشاءاللہ شرک نا مرض ننا وجود آن پیش تمو۔ ہرا وخت دا اسہ لفظ نن سمجھان نا، عبداللہ نا مار بھی تو عبداللہ، بشر نا مار بھی تو بشر۔ معاف کرے کنے، پاپرے کہ دا گستاخی کننگ ٹی مونی بروہ۔ آمنہ مچے مونجھائے پریشان، دنیا خوش ءِ، خلق خوش ءِ، جنگل آک خوش ءِ، مش خوش ءِ، درخت آک خوش ءِ، فرشتہ غاک خوش ءِ، امام آک خوش ءِ، جی، مفسرین آک خوش ءِ۔ اگر غصہ ءِ، اگر ناراض ءِ تو شیطان، شیطان تو اوار ابو جہل۔ او ناراض ءِ۔ آمنہ مچے مونجھا، اللہ نا طرفان آواز بریک، اللہ نا طرفان۔ آمنہ، انت مونجھا ءُ؟ ولقد رآه نزلة أخرى۔ آمنہ خلیقات پاک، اللہ نا طرفان حکم بریک آمنہ، انت کہ نی مونجھا خلیقات پاک۔ آمنہ فرمائے تے امرو زیباؤ چوری اس کنا کٹھ ٹی ءِ، امرو زیباؤ پھل اس کنا کٹھ ٹی ءِ، امرو زیباؤ چہرہ اس کنے رب کنا تسنے۔ کاش کہ اینو، کاش کہ اینو دانا ابا زندہ مروسس، تینا پھل ءِ دیدار کروسس، تینا چہرہ غا بک ہلوسس، دا لال انگا چوری ءِ مچے لولیفوسس۔ او دنیا والا ذرا سوچ کر۔ ألم يجدك يتيما فآوى۔ ألم يجدك يتيما فآوى۔ آمنہ، خف ٹی تہ اسہ آواز بریک، آمنہ، اگر دانا ابا مسکہ تو انت کریکہ؟ اگر دا پھل نا باوہ مسکہ تو ہرا ٹوپ آتے خلککہ؟ او بھائی، اگر دانا ابا مسکہ تو انت کردار ادا کریکہ؟ آمنہ غان جواب ملیک، اگر باوہ تہ مسکہ تو اودے مچے گوازی تسکہ، اگر باوہ تہ مسکہ دوٹی تہ ہلککہ، اگر باوہ تہ مسکہ پچ ہلککہ ہیسکہ، اگر باوہ تہ مسکہ تو داٹی قسم قسم نا گوازی نا گڑا ہیسکہ۔ ہائے، پاکستان نا لیڈر آک، پاکستان نا مولویک، پاکستان نا مرشد آک، پاکستان نا بھلا بھلا آفت آک، نی تینا مار کہ کھلونا، گوازی نا کھلونا لندن آن خواہفسا۔ ہاں؟ نی تینا مارے بلوغت نا حد آ جہاز آتیٹی سیر کرفسا۔ اولیکو وار جہاز ٹی سوار مسر خلتو زندگی ٹی۔ اولیکو وار بعد ئنا خفتا ہنا انت مسرہ گڑاس۔ ایسا تو جوانو جہاز سواری کے تو بیٹھے اولیکو۔ آمنہ فرمائے تے رب کنا، اگر دانا ابا عبداللہ مسکہ تو دادے سیر کرفیکہ سیر، داڑکہ مخمل نا پچ ہیسکہ، داڑکہ قسم قسم نا کھلونا ہیسکہ۔ رب فرمائے تے آمنہ خاموش چپ کرک۔ اے آمنہ فکر کپہ، ألم يجدك يتيما فآوى۔ نواز شریف تینا مار ئنا کوپہ غا دو ءِ تخو، زرداری بلاول نا کوپہ غا دو ءِ تخو، عمران تینا مار ئنا زیہا دو ءِ تخو، حضرت تینا مار ئنا زیہا دو ءِ تخو۔ آمنہ دا مار تو ہمودے، دانا کوپہ غاتا کنا اللہ نا دو تخوک ءِ۔ الم یجدک یتیما فآوی۔ آمنہ، او آمنہ، نی توری کہ دا لندن آن تینا ماتے تو گوازی نا گڑا۔ ہاں جی، کراچی نا صدر پارک آن تینا پھل تے ہلور کھلونا۔ عجب عجب و قسم قسم نا مر نا بازار تان تینا ماتے تو گوازی نا گڑا ہلور۔ آمنہ، دا چنائے، دا کنا پھلے، الم یجدک یتیما فآوی۔ دادے پٹھ ٹی تخنگ نا کاریم، دانا گوازی کننگ کہ آسمان تان توبے رہی کننگ کنا کاریم۔ ہاں جی، دادے گوازی تننگ کہ توبے آسمان تا ظاہر کننگ کنا اللہ نا کاریم۔ رب کنا دولت والا تینا ماتے جہاز آتے ٹی سفر کر، جہاز آتے ٹی۔ لندن آ، یورپ آ، امریکہ غا، مکہ غا، مدینہ غا جہاز۔ آمنہ فکر کپا، فکر کپا۔ جہاز انت اسے، بحری جہاز انت اسے۔ دا تو مچ شیف it کارہ۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، اقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ ای تو جہاز آتا لگور آمنہ، ای تو دادے جہاز آن تو آسمان تان بھی بڑزا، آسمان تان بھی بڑزا کروک تا۔ جہاز سر مرو، جہاز انت خواہے، ای تو جہاز آ پاسہ، ای تو تینا محمد رسول اللہ ءِ آسمان تا سر کروک۔ ولقد رآہ نزلۃ اخری۔ بے شک خنا ارٹمیکو وار دے بابا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ عند سدرۃ المنتہی۔ قرآن ٹی ٹکی خلوس، گڑا قرآن نے پارو سدرۃ المنتہی انت پارہ۔ سرسری تقریر تو کیرہ، ہمیشہ پاوہ مولوی کے تقریر کے نبی صاحب معراج آ ہنا۔ نبی صاحب آسمان تا یا ٹھیک ہے، لیکن قرآن ٹی تو ٹکی خلوس کہ فرمائے ارا وار خنا محمد جبریل علیہ السلام ارا وار۔ اسہ وار نبوت آن، ابتدائے نبوت ٹی حضرت جبریل امین آسمان، اولیکو آسمان تا اللہ نا حکم اٹ درنگا، کرسی ءِ تخوکے تو قرآن پارے ارادے۔ حضرت جبریل دا کرسی آ توسنے، جبریل نا وجود، جسد، بدن، آسمان نا اے کونہ غان دا کونہ ءِ مچا ہلکنے ڈھکانے۔ نبی علیہ الصلوۃ والسلام محمد رسول اللہ ابتدائے نبوت، ابتدا بڑزا ہن آقا پریشان مریک، غمگین مریک۔ اللہ۔ کنا رب حضرت جبریل فرمائے کہ دھڑن شیف دھڑن کنا پیغمبر مچ مغموم مس۔ آقا پیپر میں رخصت پڑنے، پریشان ہے۔ ابتدا نے وہ دھڑن شیف کرا۔ حضرت جبریل شیف دھڑن۔ قاب قوسین ارا دو عرش پاک یا داکا مچ کم زیادہ ہندا کا خڑک پر تیرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کرے تو ہمو وخت آ نبی علیہ الصلوۃ والسلام حضرت جبریل امین اصلی حالت ٹی خنا، اصلی صورت ٹی۔ ورنہ ہمیشہ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام تینا نورانی حیثیت ٹی، تینا حلیہ ٹی قدرت والا آقا دو جہان نا خدمت اقدس آ بسکہ، ہمو وار اصلی حالت ٹی شیف مس۔ اور ایتریکو عند سدرۃ المنتہیٰ، ہرا وخت نبی سے معراج آ ہنا بلند مس۔ اللہ۔ دا نن پانہ کہ داڑے بھی ارے، ایڑے بھی ارے۔ ہنو پارہ پاپسہ ملا۔ کنے بابو ملا پارہ۔ او بھائی نبی داڑے بھی ارے، ایڑے بھی ارے، ہر جاگہ ارے، داڑے بھی ارے، ایڑے بھی ارے۔ قرآن پائے، او ملا، او ملا، اگر نا ہیت سچا ءِ تو معراج ختم۔ اگر نی سچا ہو کہ نبی داڑے بھی ارے، ایڑے بھی ارے تو معراج ختم۔ گڑا معراج نا مطلب انت؟ ایڑے کہ ارے گڑا دا ہننگ نا مطلب انت؟ سدرۃ المنتہیٰ، ہفتمیکو آسمان تا کنڈا و حد ئنا زیہا سر مننگ نا مطلب انت؟ دیر ئنا رخت ئنا رہی آ سر مننگ نا مطلب انت؟ ہمو رخت کہ آخریکو حد ہنوک آتا بروک آتا، شیف زی ئنا اوکا شیف مفسہ، شیف ئنا اوکا بڑزا ہنپسہ، آخریکو حد دیری نا رخت، پشتی نا رخت اسے۔ اللہ مومن آتے نشان ایتو تو پابو آمین۔ مومن آتے۔ گڑا دانا مطلب انت؟ ہرا پشتی نا رخت ءِ، نبی علیہ الصلوۃ والسلام معراج نا وخت آ ہمو حد آ کہ سر مس، جبریل اوڑے تو اوار ایتو۔ ہرا وخت آ اوڑے سر مس، داسہ جبریل نت پدی توننگ ٹی ءِ۔ بڑزائی دیر کائک۔ بشر، نور سلیس، ختم۔ نور، او سلیس اگر دم درنگا۔ بشر بڑزائی نصیب۔ علامہ اقبال کل پر رحمت اللہ علیہ۔ علامہ سے، تفسیری علامہ ہو۔ حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ فرمائے کہ سبق ملا ہے مجھے، سبق ملا ہے مجھے معراج مصطفیٰ سے یہ، عالم بشریت کی زد میں ہے گردوں۔ ای تو ہمے دے آ فرمائے، معراج سمجھاس، بشر سمجھاس کہ ہرا دے آ بشر بڑزا ہننگ ٹی ءِ، نور عاجز مس سلیس، دم درنگا، نور دم درنگا۔ ای ہمے دے آ معراج اور بشر سمجھاس۔ بلکہ او آمنہ، نی فکر کپہ آمنہ، نی تو پاسہ باوہ مسکہ جہاز آتے سوار کریکہ، ای مصطفیٰ آسمان تا بڑزا دیوہ، آسمان تا۔ دائیک سر مسو، دائیک۔ او بھائی، ہوش اٹ تولوک نا، مختصر لفظ گڑاس پاوہ نمے، ہندن داکان انگا تولوکو۔ دائیک مسر مکہ نا دائیک دننگانو، عرب ئنا قانون چنا ہلیرہ تیرہ ہوشرہ پیسہ اٹ۔ بنگنو مکہ ٹی چناس پیدا مسرہ۔ عبداللہ باوہ نا تہ پن ءِ، قریش ہاشمی خاندان آن ءِ، زبردست خاندان۔ دائیک بنگنو۔ پرغسہ تینے بننگ ئسر، دنیا نا تاریخ پرغسہ بریرہ تینے سر مسنو۔ چوکٹ نا زیہا، چوکٹ نا دروازہ، دروازہ۔ ایمون آن تاریخ تہٹی آمنہ اور محمد رسول اللہ ءِ۔ نیام ٹی فیصلہ، فاصلہ صرف چاوہ ءِ۔ دروازہ نا چاوہ ءِ۔ ایمون تاریخ مکہ نا مشہور انگا دامون تہٹی اماں آمنہ ءِ اور اونا کٹ ٹی چھاندرہ توبے، چھاندرہ توبے انت اسے؟ چھاندرہ توبے، الے۔ اللہ۔ چودھری کے چاند سے بھی کیا کہنا، آمنہ نا لال اوکان بھی اعلیٰ ءِ۔ چاند نا توبے چمک تننگ ٹی ءِ۔ آمنہ نا کٹ ٹی دائی تا اور آمنہ نا نیام ٹی فاصلہ چوکاٹ ءِ دروازہ غا۔ ہمے کاٹے گڑا چنا پیدا مسنے، نن بسن دادے تینا ہرفے کہ آمنہ پائے جی ہو۔ چناس پیدا مسنے، مبارک مرے نمے، اگر نمے انت اس دیک تا، نن ہرفے کہ تینہ تا، باوہ تہ دیرے، باوہ تو اف تہ، باوہ تہ وفات کرینے، یتیم اسے، پیری اسے۔ الم یجدک یتیما فآویٰ۔ دا ہیت واپس مسر۔ دا ہیت پرینے۔ دادے باوہ افک، نن دادے درو مفرو، دے خرچ تو دادے۔ دے تے دادے باوہ افک۔ کتاب آک لکھرہ تہ تاریخ ہلتوس تا، تاریخ ہلتوس تا دا خاطران ای وخت وخت تینا ہوش اٹی بریوہ، قرآن مطالعہ کیوہ، پاوہ نہ نہ، تاریخ ہلتوس تا بلکہ تاریخ ٹی کنا رب تتو تا، تاریخ ٹی کنا اللہ تتو تا۔ رب فرمائے کہ آمنہ، دا دائی تا کفر نا لائق اف مصطفیٰ، دا دائی تا عقیدہ ٹھیک افک۔ دا دائی تا عقیدہ صحیح افک۔ عبداللہ نا مار دونوں سفر کہ ہر دائی نا کفر ٹی کائے۔ قصہ اور کہانی والا تو دا پارہ کہ دائی مصطفیٰ ءِ قبول کتوس۔ ای قرآن ٹی ٹوٹی خلکوس، قرآن نا سمندر آن اسہ لال یاقوت نا پارس کنا نظر ٹی بسک۔ رب فرمائے کہ آمنہ، دائی تے انت مجالے، دائی تے ہرا ئسر، لیکن ای رب اوفتے تتوٹہ و دائی تے تتوٹہ۔ ای رب اوفتے تتوٹہ۔ آمنہ، وخت اس برو ہندا دائی تا نسل، ہندا دائی تا نسل وخت اس برو، پنجاب آن برو، انڈیا غان برو، پاکستان آن برو، ہران مدینہ غا برو۔ دا گناہگار خن خلار۔ مدینہ نا تہٹی، مدینہ کون انگا شہر ٹی اذان لگک، اللہ اکبر، اشہد ان محمد رسول اللہ۔ خاطر کے آرام ٹی مصطفیٰ۔ دا گناہگار گڑاس نیاڑی ءِ خنا، نفنگ ٹی او پدا باب پیدا دا اللہ نا اراٹی تولوکو۔ اذان ملا دا واپس۔ ای گناہگار حضرت مائی خیر اران کارے اذان ملے تو مخلوق مسجد آ بریک۔ پائے ننے ننا ملا پارینو، مدینہ والا امام نا رند اٹ نماز مفک، ہندا خاطران نن ہننگ اٹی ان۔ ای پاریٹ نما قصور افک، مدینہ والا ءِ کٹ ٹی بھی اللہ نم کونا تو تتو، اینو دے اونا روزہ غا رب کنا نمے الیپک۔ دا نما قصور افک، نا ملا نا قصور افک، درو بھی تو نا ہم جنسا چنار، کنا رب اونا کٹ ٹی آمنہ نا لالے تتو، اینو بھی او محمد صلی اللہ علیہ وسلم نا روزہ غا اینو بھی او بننگ کپسہ، ہرافتا نسل ہمے عقیدہ والا تو لگے۔ بننگ کپسہ۔ حلیمہ نا قسمت، حلیمہ نا قسمت، دائی کل واپس ہرفے وارہ۔ ارشاد دیر کرے حلیمہ نا، اللہ نا ذات۔ ہمے حلیمہ، دائی حلیمہ ءِ دیر منتخب کرے بھائی، پاوہ اللہ نا ذات۔ ایس دیر ملا اللہ نا ذات۔ حلیمہ ءِ دیر ایس اللہ نا ذات۔ اما عائشہ ءِ پیغمبر نا اراٹی دیر ایس اللہ، پاوہ اللہ۔ ام حبیبہ ءِ اللہ، حفصہ ءِ اللہ، میمونہ ءِ اللہ۔ اسٹ مریک ابا نا محبت، محبت، اسٹ مریک اللہ نا محبت۔ او بھائی، اسٹ اللہ نا محبت، اسٹ ابا نا محبت۔ ابو سفیان مکہ غان سفر کرینے، مدینہ غا بننگ اٹی ءِ۔ ام حبیبہ نا ابا ءِ، درس دنس دا قصہ ءِ۔ نن وخت مشرک آتتو بھی اوار، منافق آتتو بھی اوار، اور شیعہ آتتو بھی اوار، قادیانی تو بھی اوار، ولدا انت پارہ بھائی برادری نا مسئلہ ءِ، ہمسایہ گیری نا مسئلہ ءِ۔ علاقہ داری نا مسئلہ ءِ، امر کین تاکہ ہنوئی تمک، ورنہ تو بامس تننگک ہمسایہ نا۔ او بابا، بامس تو ہمو وخت آ تڑنگک کہ ہرا وخت آ نی ابا نا اور اللہ نا رشتہ ءِ ختم کیسہ۔ ابو سفیان